السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ تہا۔ من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ زالبولیں گشندہ علیشہ الزجالی ءِ پیت بند یکمی سرا۔ ہمے عیدا علیشہ ءِ جند ءِ یوٹیوب چینل سرا شمارا دست کپی۔ پلیں چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما بہ براں، مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، اے پیت بند ءِ نام علیشہ ءِ کاگدے لکھاں پہ تو، ندر کتا پہ بلوچی زبان ءِ گشندہ شاہد سمیع ءِ نام ءَ۔ گلیں چاروکاں، ایشی ءِ میوزک چو اے وڑا ہاں کہ ایشی میوزک داتگ عرش حسنی ءَ، بینجو استاد روستم ءَ، مکسنگ عرش حسنی ءَ، نل نومی بائی ءَ، اور ریکارڈنگ بوتا اے ساچان اسٹوڈیو ملیر کراچی ءَ۔ ڈویٹ سنگر شاہد سمیع، جمیل نور، صابر نور اور وسیم سمین۔ گلیں چاروکاں، ہمیش ات علیشہ ءِ البم۔ انشاءاللہ علیشہ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ عید ءِ وشیاں گوں شمارا دست کپیت۔ شما علیشہ ءِ چینل ءَ الم سبسکرائب بکنیں اور سوتانی ودارا بکنیں۔ انشاءاللہ عید ءِ نزیکی ءَ یا عید ءِ جند ءَ شمارا دست کپاں۔ اے سوتانی نام انت، البم ءِ نام انت کاگدے لکھاں پہ تو۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا علیشہ ءِ البم سرا سرپدی دا۔ امید کناں شمارا دوست بو، اگر دوست بو مئے ویڈیو لائک بکنیں، شیئر ہم بکنیں اور سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔